سیاست کا مطلب کیا تھا؟ سیاست کا مطلب تھا خدمت، خدمت خلق، اللہ پاک کی عبادت، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، خاتم النبیین کی اطاعت اور لوگوں کی خدمت، یہ سیاست کا مطلب یہی ہے نا۔ هدایت الرحمن دی دی وخت کې د جمعیت العلماء اسلام پرلمان گروپ صوبائی دفتر په دوران ما دل تنن د مردان درې سیاسي شخصیتو په جمعیت العلماء اسلام کې شمولیت ادارو کو یو شخصیت چې هغه ابتهار من سابق صوبائی وزیر تعلیم او د سابق وزیر اعلی امیر عبدالخان دستراز هغه شرکتو کو دویم کاروباری شخصیت او عام نشت باندې رهنما پلیات خان محمد دم شرکتوں کو جمعیت العلماء اسلام کی درہم دا پاکستان تحریک انصاف ضلع رہنما اور دا سٹی میئر سابق امیدوار کریم اللہ تورم شرکتوں کو د خپلو سونو مرګرو سره دلته چې کوم د پارټۍ دفتر ته راغلو دې شمولیت کې د قائد جمعیت مولانا عبدالرحمان صاحب خصوصا په شرکتو کو هغوی چې کوم شمولیت چا اختیار کړلو هغوی ته ټوپۍ وسر کړې او د جمعیت جھنڈے والوں میں میں سب سے پہلے یہ بتانا چاہتا ہوں کہ اور کوئی موقف نہیں تھا، عزت کا موقف تھا، عزت انہوں نے دیا، بھرپور انداز سے دیا، ہم اس کے بھوکے ہیں الحمدللہ، نہ کبھی کسی سے گاڑی مانگی، نہ کسی سے پیسے مانگے، نہ کوئی عہدہ سنبھالا، الٹا اپنے لگائے، اپنے ورکر کے لیے لگائے، غریب طبقے کے لیے لگائے اور لگاتے رہیں گے انشاءاللہ تا حیات، جتنا اللہ پاک نے دیا یا جو بھی ہمارے وسائل ہوئے اس کے مطابق لگاتے رہیں گے، لیکن عزت کی کمی تھی اپنی پارٹی میں، 3.5 سال محنت کر کے بھی، 4 سال 2011 سے شمولیت تھی لیکن ایکٹیو میں 2018 سے تھا، لگاتار محنت کر کے بھی اس کا صلہ نہ ملا، صلہ اس لحاظ سے نہیں کہ کوئی عہدہ مقام، عزت نہ ملا کہ بڑوں نے کبھی پوچھا تک نہیں کہ بھائی آپ کے کیا حالات ہیں، الٹا ہم ہی بھاگتے رہے، دوڑتے رہے، غریبوں کو اٹھاتے رہے، تو عزت کے پیچھے بندہ سخت فیصلے اٹھاتا ہے اور الحمدللہ میں اس فیصلے پہ خوش ہوں، میں مطمئن ہوں کہ الحمدللہ جو ہمیں طبقہ ملا عالموں کا، یہ لڑکوں کا نیک پاک، ہمیں جو یہ یوتھ کا جو پیار، جو جذبہ ملا، اس کے لیے میں خوش ہوں اور میں اللہ پاک کا تہ حیات شکر گزار رہوں گا۔ آپ خان صاحب کے فلائٹ ٹائیگر میں سے تھے اور آپ نے مختصر طور پر پارٹی کی مضبوطی کے لیے کام کیا ہے، تو آپ کیا سمجھتے ہیں کہ آپ پی ٹی آئی میں سب سے بڑی جو شمولیت اختیار کرنے والے ہیں، بڑا رکاوٹ کیا ہے مردان میں پی ٹی آئی کی تنزلی کا سبب کون بن رہا ہے؟ مردان میں دو لوگ ہیں، ایک عاطف خان اور ایک زہر شاہ تورو، یہ وہ لوگ ہیں جو ورکروں کے ہر قسم کی محنت کے خلاف، ان کے اوپر آنے کے خلاف، ان کے ہر قسم کی کوشش کے خلاف لوگ ہیں، یہ وہی لوگ ہیں جس نے نظریے کو نقصان پہنچایا اور ان پہنچاتے رہیں گے اپنے مفاد، کیونکہ روایتی سیاست ان کی نہیں بدل رہی۔ دوسری بات یہ کہ یار میں نے ان کے سامنے یہ کنزرویٹو اسلامک پارٹی ہے جے یو آئی، انہوں نے کہا کہ ہم آپ کے یوتھ ریفارمز کو، ہم آپ کا جو آپ نے موقف پیش کیا تھا تحصیل نظامت کے الیکشن میں، ہم چاہتے ہیں کہ آپ اس کو آگے لے کے صوبائی سطح پہ، قومی سطح پہ ہم اس کو عزت دیں گے، تو میرے لیے اس سے بڑی بات کیا تھی؟ جو باتیں میں اپنی قیادت کو کرتا رہا پی ٹی آئی کہ انہوں نے کبھی نہیں مانے، اور وہ الحمدللہ آج ادھر کے بڑے بزرگوں نے، علماء نے مان لیے کہ ہاں ہمیں عزت کی، ہمیں موقفات کی، ہمیں یوتھ کو عزت دینے کی ضرورت ہے۔ آج قائد جمعیت نے آپ کو بڑا عزت دی، آپ کیا سمجھتے ہیں کہ چونکہ آپ اپنے حلقے میں جا کے اس حوالے سے چرچے کا انعقاد کریں گے، آپ نے آزاد سیٹس میں بھی ہزار ووٹ اٹھا چکے، تو آپ کیا سمجھتے ہیں کہ آپ کے جو سپورٹر تھے، آپ کے جو حامی تھے، وہ بھی آپ کے ساتھ جمعیت العلماء اسلام میں آئیں گے؟ الحمدللہ یہ آپ دیکھ رہے ہیں، یہ الحمدللہ سارے ہمارے عہدیدار ہیں، ہمارے الیکشن میں جو ہمارے ساتھ تنظیمیں پوری نہیں ہیں، یہ الحمدللہ صرف عہدیدار آئے ہوئے ہیں، ہر یونین کونسل، ویلیج کونسل سے جو عہدیدار ہیں وہ آئے ہوئے ہیں، وہ الحمدللہ شمولیت کر کے ان کے لیے باقاعدہ سے ایک بڑا پروگرام ہوگا مردان میں۔ دوسری بات میں بتاتا چلوں کہ سیاست کا مطلب کیا تھا، سیاست کا مطلب تھا خدمت، خدمت خلق، اللہ پاک کی عبادت، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، خاتم النبیین کی اطاعت اور لوگوں کی خدمت، یہ سیاست کا مطلب یہی ہے نا۔ اور اس مقصد کے بنا پہ، مطلب کے بنا پہ میں یہ کہہ رہا ہوں کہ دیکھیں نظریہ انسان کا اپنا نظریہ ہے، دین ہے، ہم یہ بھول جاتے ہیں، ہم پارٹیوں اور ہم ایک دوسرے کے اوپر تشدد میں یہ بھول جاتے ہیں کہ ہم سب سے پہلے مسلمان ہیں، اور میں یہی موقف درپیش کرنا چاہتا ہوں کہ بھائی یہ وقت آ گیا، یہ چھوٹوں کا سوچنے کا ہمارا وقت گزر چکا ہے۔
هدایت به استاسو فراتک باندې چونکه جمعیت علماء اسلام د اسلام نمائندگی کوي په پاکستان کې د ټول نمین وجدغه ده چې الحمدلله اوس منګه علماء کرام سره شمولیت وکړو اوسه پوری دنیاوی خبرې اترې کړي اوس د دنیاوی خبر اترو سره د خیرات د فارم سنس کار پکارو نو ما دا مناسب ګڼل چې موږ په جمعیت علماء اسلام کې شمولیت وکړو څنګه چې پاکستان مسائل سي دي او د وخت کې دا غي د نجات کوم داسې پارټي چې هغه تاسو غواړئ چې جمعیت علماء اسلام چې هغه کوم مسائل دي او غریب خلک ډېر پریشان دي والی سره تاسو وروه بالکل زما د شمولیت مین وجم دا تاسو ته چې څنګه پته راځي کاروباري کسې وا او کاروباري حلقو ته په دې کې ډېر مشکلات دي په دې حالاتو کې نو واحد جمعیت علماء اسلام زدا سي پارټي ګڼم چې دا د کاروباري حلقې د پاره د عوامو د پاره د ریلیف ورکولای شي چونکه د دې مسلم لیگ سره اتحاد دی او د مسلم لیگانو یې مینه جنډم چې کومه ده نو هغه د کاروباري خلکو د پاره ده الرحمن الرحیم من خو د ټول نړۍ او چې کوم د مردان اهم شخصیات ابتهار خان مومن مسعد حقی برخوردار خور خان دغه شانتی فلی احد خان او کلیم الله خان تورو دغه شخصیت ته به جمعیت علماء اسلام کې هر کله وی خوش آمدید وته وی او یقینا د دې شمولیت د مردان د پاره دا ان شاء الله یو خوش عین غنو چې ان شاء الله مردان به آینده الیکشن کې د پی ٹی آئی کلین سویپ کوي ان شاء الله او دا حضرات ان شاء الله د جمعیت علماء اسلام پټول کې پی کے کې بلکې ټول پاکستان کې ان شاء الله دې بریبا برپور ان شاء الله زمونږ د امید دی چې برپور انداز کې با سیټونه مخلي د پاکستان په سطح باندې او کے پی کے ان شاء الله او دا هانتي په بلوچستان کې با دا زمونږ ان شاء الله امید دی چې جمعیت علماء اسلام حکومت راشي نو په نامه سره په خپل کتاب کې پاکستان تحریک انصاف کریټیسایز به ما تحریک دوکو او د وچرا د ملکی حالات او د خراب حالات ذمہ دار سي هغه پاکستان تحریک انصاف ته هغه دا وچ دا کم کارګونانو کم قائدین شرکتو کو دا مختلف پاټونه هغه د جمعیت علماء اسلام د بلغړی دی او موږ باغی د عزت ورکو چا شمولیتو کا غدا هم اعظم کو چې موږ باور مردان کې جمعیت علماء اسلام یو جمع شان جلسہ مرکز کو چې توقع جمعیت اور جمعیت علماء اسلام مرکزی صوبائی قائدین شرکت کی